ایشی مثال مئے لوک شاعری ایں، مئے گیدی شاعری ایں کہ نازینک، لیلو، سپت، زہیروک، امبا، مختلف رنگا مردم وتی اظہار، وتی کتارسز رنگا کتو۔ اے مختلف جاوراں گوشگ بوتگ۔ وشی، شادمانی، زہیریگ بوگ، اے دراہیں چیزاں توکا وتی کتارسز کتگ۔ تو اے ہما مردماں گوشتگ کہ آہاں توکا شاعری، لبزاں ٹہینگ و شعری دروشم دیگ ءِ صلاحیت بوتگ۔ تو ہمے وڑا مئے داستان بچار، مئے کلاسیکل داستان کہ جنگی داستان یا عشقیہ داستان، اے ہم داستان شعری رنگا بیان کنگ بوتگاں۔ حمل مہگنج بی، للہ و گرہناز بی، بیبو گرہناز بی، ہانی شے مرید بی، عزت و مہرک بی، ایک مزنیں لڑی۔ تو اے انسان ءَ وتی ضرورت نہ بوتا، بلکہ فطری طور ءَ اشانی اظہار کتا۔ تو آہاں چہ اے دگہ مردم اشکتگ، ہمے شاعری، کلاسیکل شاعری یا لوک شاعری دیما روان کتا، دیما آہاں کتا۔ اشانی جوڑ، کیا تخلیق کتگ، اشی بابت زانگ نہ بی۔ بلے بلوچی، ما بلوچی گپا جنیں کہ ایشی چہ بعد پدا نوکیں شاعری کہ آئی توکا نظم، غزل گوشگ بوتا۔ تو ایشی دور 50 ءِ دہک ءِ، اے بنیاد ءَ کہ ریڈیو پاکستان کراچی ءَ یک مئے نبشتہ کاراں یا شاعراں یک موقع رستہ کہ آ اودا آہاں وتی شعری یا نثری رنگ دیما برتا۔ بلوچی مئے موضوع بلوچی نوکیں شاعری ءِ، تو آئی توکا محمد حسین عنقا بہ بی، گل خان نصیر بہ بی، سید ظہور شاہ ہاشمی بہ بی، آزاد جمالدینی بہ بی، مختلف رنگا دیما اتکگ و پدا مبارک قاضی، بشیر بیدار، عطا شاد و دگہ لڑ توکا بازیں گل محمد وفا بہ بی، اے ہوار بوتگ۔ مروچی ما اے حوالہ گپ مجلس کنیں، مئے گوما دو شاعر نشتگ، مئے اولی شاعر اکبر علی اکبر۔ اکبر وش اتکن باگشا۔ وشنام بات۔ تو جوڑے کر وش۔ برابر۔ اکبر پجار محتاج نہیں، آئی شاعری وتی خوبصورت ہے۔ آئی گوں لبزانک ءَ یک دراجیں مدت ءَ ہواریں گوں زندمان کہ بلوچی زبان ءِ نامداریں مہتاک بوتا، آئی ءِ شونکار بوتا۔ تو اے بابت ءَ آئی ءِ شاعری پدا مئے گوشندہ ہم گوشتگ، گوں ما ساڑی ہم ما گیشیں جست پرس کریں۔ دومی مئے شاعر ظہور زیبی، ظہور زیبی وش اتکے مراگش ءَ۔ سلام۔ تو جوڑے خیر وش۔ ظہور زیبی ہم جوانیں شاعرے، آئی تعلق چہ پنجگور ءَ و آئی ءِ شاعری انداز گوشگ ءَ باز خوبصورت ہے، ہما جذبہ و ہما وشی ءَ درشانی کنت۔ بلوچی ما آئی شروع۔ نوں بندات ءَ اکبر تئی نیمگ ءَ رویں کہ ما جدید شاعری یا نوکیں شاعری ءِ کہ دور آئی 75 سال بی یا 60 سال بی، اے دوران ءَ تو اے زمانگ ءِ بابت ءَ چیزے مارا سرپدی بدے۔ جی۔ منتوار، یکے وشیں کہ تو مارا اے موضوع ءِ سرا لوٹائینتا و موقع داتا۔ جی جی۔ کہ ما چیزے بگوشیں۔ بلوچی جدید شاعری یا بلوچی نوکیں شاعری تعارف ءِ محتاج نہیں، ایشی سرا بازیں پروگرام بوتا مئے۔ جی۔ انچو کہ تو گوشت وتی تعارفی سرحال ءِ توکا کہ ایشی بندات دگ 1950 یا کم و گیش ہمیشی نزیک گوراں شروع بوتا۔ ہاں۔ و شاید ایشی بنجل ہم کراچی بوتا کہ آ ٹائم ءَ ریڈیو پاکستان کراچی بوتا۔ تو بلوچاں ہوں سرجنائیناں ہمودا کہ استیں ریڈیو درگیتکا۔ ہاں۔ اودا، اے زمانگ ءَ دگہ پلیٹ فارم نہ بوتا، یکے پلیٹ فارم بوتا۔ یکے ریڈیو بوتا۔ تو ریڈیو ءِ درگت ءَ کہ استیں بلوچی یا آدگہ زبان ءَ موقع رستا۔ اولی رندا منی خیال ءَ بلوچی ءَ کہ موقع رستا، آ خیر محمد ندوی صاحب ءِ شکل بہ بی یا ظہور شاہ ہاں۔ ہاشمی ءِ یا احمد ظہیر، ہاں۔ کراچی ہرچی کہ شاعر بوتگاں، آہاں ایشی ءَ را اسکرپٹ آورتا۔ ہاں۔ بلوچی ہاں۔ ادب ءَ را اسکرپٹ آورتا۔ ہاں۔ شاید چدو پیشا کہ استے بلوچی سینائی توکا بوتا، زبان بلے اسکرپٹ دروشم نیتکا۔ چونکہ ریڈیو یک میڈیمے بوتا، ریڈیو توکا ضروری ہے کہ یک اسکرپٹ تو بلکھ آئی ہاں۔ بوان یا آئی پیش بکا۔ ہاں۔ تو اولی رندا منی خیال ءَ بلوچی ءِ نوکیں جدید کہ استیں رنگ و دروشم کہ اسٹارٹ بوتا، بنگیج بوتا، آ 1950 ءِ دگ ءَ ہمے ٹائم ءَ اسٹارٹ بوتا۔ آ دور ءَ بگر تک کہ مرچی ہمیچو سال کہ گوستا، 75 یا 70 سال، 65 سال کہ گوستا، ہاں۔ مرچی منی خیال ءَ بلوچ جدید شاعری خطہ ءِ توکا درستیں زبانانی مقابلہ ءَ۔ ہاں۔ ہما شعر، ہما شاعر پیداک کتا بلوچی زبان ءِ نوکیں شاعری ءَ کہ آ وتی علاقہ، وتی زبان، وتی کلچر، و منی خیال ءَ اے خطہ کہ ما نشتگیں، برصغیر گوشاں۔ مزنیں ہبرے نہ، بلے ادا ہر زبانے کہ ہستے، آہانی مقابلہ یک مرچی یک ادبے ما جوڑ کتا و آئی ءَ را اوشتارینتا۔ باز جوان۔ بلے ما وھدے کہ موضوع بلوچی نوکیں شاعری کتگ، ما گوشیں کہ تو مارا شعرے غزلے وش بکنائیں تاکہ مجلس ءَ پدا شعری دروشم ءَ بدیے۔ جی شرپداراں، چونکہ بلوچی بندات و آئی دور ءِ بابت ءَ گپ بوگ ءَ ایں۔ نوں اکبر لکی اکبر ہم جوانیں شاعرے، ما آئی ءِ غزلے چیزے وش کنیں تاکہ مجلس دیما بروت۔ جی واجہ۔ یک شعرے، جی۔ غزلے لہتے شعراں۔ نئیں سرپد دلیں پیوند ہبر گوستا۔ واہ۔ واہ۔ نئیں سرپد دلیں پیوند ہبر گوستا۔ واہ۔ سرا کپتا گمانی گرند ہبر گوستا۔ واہ، واہ، زبردست۔ نئیں سرپد دلیں پیوند ہبر گوستا۔ سرا کپتا گمانی گرند ہبر گوستا۔ واہ۔ ابیتکی ءِ گمان ءِ ساہگ ءَ کنزین، بنند دیما دمے بچکند ہبر گوستا۔ واہ، واہ۔ او بگوش آوند ءِ پریشتگ واہگ ءِ روچے۔ بگوش۔ بگوش آوند ءِ پریشتگ واہگ ءِ روچے، لکیراں تالہ ءِ نوک رند ہبر گوستا۔ واہ، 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 زبردست اکبر۔ او بے آپینکی ءَ ہارا پروشتگاں دہکان۔ واہ، بے آپیں۔ بے آپینکی ءَ ہارا پروشتگاں دہکان۔ واہ، واہ۔ گوزانی کلگانی بند ہبر گوستا۔ واہ، واہ۔ زبردست۔ او منا توبہ نسوات انت۔ منا توبہ نسوات۔ منا توبہ نسوات، عشق ءِ قبر ءَ تو جتا آپا رسینتا ہند ہبر گوستا۔ واہ، واہ، واہ۔ منا توبہ نسوات، عشق ءِ قبر ءَ تو جتا آپا کتا سر ہند ہبر گوستا۔ واہ۔ او من داتگ داگ دست ءَ وت، من داتا داگ دست ءَ وت منی پہکا، واہ۔ مریدا چو ہمک بند بند۔ واہ، ہبر گوستا۔ باز وش۔ واہ، واہ، باز وش۔ او ابید چہ سرگوزگ ساہانی نگراہیں۔ ابید؟ ابید چہ سرگوزگ ساہانی نگراہیں، دگہ راہ ہست نئے رہبند ہبر گوستا۔ واہ، واہ۔ او گڈی شعر اے وڑا، نوارت دردے وتی نئے کسہ ءِ اکبر۔ ہاں۔ نوارت؟ نوارت دردا وتی نئے کسہ ءِ اکبر۔ واہ۔ گماں پروشتا کتا ژند پند ہبر گوستا۔ واہ۔ و نئیں سرپد دل ءِ پیوند ہبر گوستا۔ واہ، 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 زبردست۔ سرا کپتا گمانی گرند ہبر گوستا۔ زبردست۔ باز خوبصورت۔ جی شرپداراں، اے مجلس دیما روان انت۔ مئے مجلس بلوچی نوکیں شاعری کہ آئی ءِ بابت ما گپ مجلس کنیں۔ تو لازم شاعری ءِ اشکنگا مردم ہما تاثیر رسی۔ انسان ءِ ذہن نیست، آئی ءِ شعرانی، لفظانی کارمرز کنگ، آہاں خوبصورتی، بند و مصرعانی توکا ہوار کنگا، یک رد و بندے بی، یک خوبصورتی بی، آئی ءِ اشکنگا مردما وشی بی، آئی ءِ توکا چار و شبین و کارمرز بی، خوبصورتی لفظ کارمرز بی، تو آئی ءِ ڈکشن، بیانیہ ہم بے مٹ و بے مثال ہے۔ تو لازم ای ہمے واسطہ مردم اشکنگا اثر دور دو۔ جی ظہور صاحب، چونکہ نوکیں شاعری گپا ہے تو چیزے مارا بگوشی بابت سرپدی بدے۔ چونائی ءَ ما درستاں چہ پیسر شما منتواراں کہ شما وتی دیوان ءِ تہا مارا توار برجتا۔ جی، جی۔ منی ہیال ہمیش انت کہ بلوچی شاعری بہ بی یا ایدگہ تک و پہنات بہ بی، بلوچ، بلوچستان ہچ رنگا پشتا پشت نہ کپتا۔ ہاں۔ 1951 ءَ چہ پد اگر تو چارے شاعری ءَ واجہ عطا شاد بہ بی، اکبر بارکزئی بہ بی، مبارک قاضی بہ بی، مراد ساحر بہ بی، یا کجام کہ مئے اے مزن نامیں شاعر بہ باں، منی خیال ءَ آیانی شاعری ایدگہ مقصد دنیا ءِ ایدگہ شاعریاں کچ و کیل اگر تو بچارے، آیانی بروبر ءَ انت، بلکہ دیما انت۔ اگاں بلوچی شاعری ءِ کسے رجانک ءَ بکن، ترجمہ ءَ بکن، من خیال ءَ اے پیمیں شعر کہ مئے بلوچ شاعر و زانتکاراں گوشتگاں، ہاں۔ بوت کن کہ دنیا ءِ ایدگہ ہند و دمگاں اے نہ بوتگاں۔ ہاں۔ میں اگر مبارک قاضی ءَ تو بچار، ہاں۔ آ نوکیں دور ءِ شاعری ءِ تہا آئی یک بلاہیں کنٹریبیوشن ہے۔ ہاں۔ تو آئی ءِ مقصد شی شعر 50 زبان ءَ چہ گیش مقصد شی ترجمہ کنگ باں، رجانک کنگ باں۔ ہاں۔ یا سید ظہور شاہ ہاشمی ءَ بزور، یا مراد ساحر ءَ بزور، یا عطا شاد ءَ بزور کہ آئی ءَ بلوچی شاعری کرتا، اردو شاعری کرتا۔ بلے اردو شاعری ءِ تہا آئی ءَ بلوچی لبز ہنچو ہوار کرتگاں، ہاں۔ کہ ہما مردم کہ آ بلوچی ءَ سرپد نہ ایں، بلے ہما بلوچی ءِ لبزاں، ہاں۔ آ سرپد بی۔ تو گوشگ ءِ منی مقصد ایش انت کہ بلوچ یا بلوچی زبان ہچ رنگ ءَ چہ کسی ءَ پدا نہ۔ ہاں۔ البتہ اے چیز ہست کہ بلوچی زبان و ادب مطالعہ کنگ لوٹی، اسٹڈی کنگ لوٹی، وانگ لوٹی، ہر سرپد بوگ لوٹی۔ تو گوشگ ءِ منی مقصد ہمیش انت کہ بلوچی شاعری ہما رنگ ءَ انت کہ دنیا ءِ ایدگہ زبانانی یا ایدگہ قومانی شاعری ءِ، ہاں۔ ہما بروبر ءَ انت، بلکہ اگر تو گوشے کہ اگر ایشی ءِ رجانک کنگ بہ بی، اے چہ آئی ءَ چہ سرگوز بی پدا نہ انت۔ باز جوان۔ نوں من لوٹیں کہ تو وتی نوکیں بند وش بکنائیں کہ ظہور زیبی مدام کیت وتی خوبصورتی شاعری اعلان کن۔ تو ما جدید نوکیں شاعری بابت گپاں، بلے ما اے ہم نوکیں شاعراں، تو آہانی شعر دیما بیاں۔ جی۔ روچ رحمانی پاس جاں۔ واہ۔ روچ رحمانی پاس جناں چماں۔ واہ۔ واہ۔ روچ رحمانی۔ روچ رحمانی پاس جناں چماں۔ چماں شپ ملارانی، شپ ملارانی پند ءَ چون براں۔ واہ۔ روچ رحمانی پاس جناں چماں، شپ ملارانی پنداں چون براں۔ سر دو سر کرتا، واہ۔ سر سباہانی۔ واہ۔ سر دو سر کرتا سر سباہانی۔ سر دو سر کرتا سر سباہانی۔ تئی انارکانی سہردپیں امباں۔ واہ، واہ، باز وش۔ سر دو سر کرتا سر سباہانی۔ تئی انارکانی سہردپیں امباں۔ واہ۔ کسہ پشت کپیت نمیرانی۔ ہاں، کسہ پشت کپیت۔ پشت کپیت نمیرانی۔ کسہ پشت کپیت نمیرانی۔ گوادری حلوہ بار نبی جنگا۔ واہ۔ کسہ پشت کپیت نمیرانی، گوادری حلوہ بار نبیت جنگا۔ شیرش متکا و ناپگش کندے۔ واہ۔ واہ۔ شیرش متکا۔ شیرش متکا و ناپگش کندے۔ ہمیں سر ورنا بخشایاں چو وتی ہندا۔ واہ۔ واہ۔ شیرش متکا و ناپگش کندے، ورنا بخشایاں چو وتی ہنداں۔ پاکیں مہرانی گلزمین ماتیں۔ پاکیں مہرانی۔ پاکیں مہرانی گلزمین ماتیں، چون پراموشی تنگویں بچاں۔ واہ۔ پاکیں مہرانی گلزمین ماتیں، چون پراموشی تنگویں بچاں، بے میار انت تیرکماں شیتکیں۔ بے میار انت تیرکماں شیتکیں، عیب مان انت باہڑ و باسکاں۔ واہ، باز وش۔ بے میار انت تیرکماں شیتکیں، عیب مان انت باہڑ و باسکاں، آزمان ءِ ندارگ انت تامور۔ واہ، آزمان ءِ آزمان ءِ ندارگ انت تامور، سراپتگاں بانزل چکو ءِ مرگاں۔ واہ، باز وش۔ آزمان ءِ ندارگ انت تامور، سراپتگاں بانزل چکو ءِ مرگاں، گل زمین تو جتگ وتی زیگا۔ گل زمین۔ تو جتگ وتی زیگا، آزمان من کتگ وتی چماں۔ واہ، واہ۔ واہ۔ گل زمین تو جتگ وتی جیگا، آزمان من کتگ وتی چلکاں۔ واہ۔ چلکاں چہ۔ پیسرا زانت و سنچ ءَ سرریچ ات۔ واہ۔ اکبر، پیسرا زانت و سنچ ءَ سرریچ ات۔ پوک کتگ مرچاں واجہ ءَ زراں۔ واہ۔ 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 پیسرا زانت و سنچ ءَ سرریچ ات۔ پوک کتگ مرچاں واجہ ءَ زراں۔ نئے کہ سردار و مکبر و مہتر۔ واہ۔ من وتی زیبی راج ءِ پابنداں۔ واہ، واہ، باز وش، باز من وتی زیبی راج ءِ پابنداں، روچ رحمانی پاس جناں چماں، واہ۔ شپ ملارانی پندا چو براں۔ باز وش۔ جی شرپدار اشکنوک و چاروکاں، مجلس دیما روان انت تو اکبر علی اکبر ءِ و ظہور زیبی ءِ خوبصورتیں غزل دیما آہگا۔ شرپدار، مئے موضوع سرحال نوکیں بلوچی نوکیں شاعری ءِ بابت ءَ انت کہ آئی ءِ توکا جوانیں شاعر گوستگاں۔ سے عطا شاد ءِ اردو شاعری ہم بے مثال ءِ و بلوچی ہم کمال ءِ۔ سیلاب کو نہ روکیے، رستہ بنائیے۔ سیلاب کو نہ کہا تھا گر لب دریا بنائیے۔ کس نے کہا تھا گر لب۔ عطا شاد ءَ اردو شاعری ءِ توکا ہمچیں نام ودی کتا کہ آ پوریں برصغیر ءِ تہا یک نامے۔ تو اے مئے نوکیں شاعرانی ہم آیانی صلاحیت ءِ کچ و کساس ءِ۔ میرے زمین پر ایک کٹورے پانی کی قیمت 100 سال وفا ہے، آؤ ہم بھی پیاس بجھائیں زندگیوں کا سودا۔ واہ، واہ۔ تو ایشی توکا وتی سرزمین، وتی کوہسار، وتی کور، وتی دمگ، بلوچستان ءِ بابت ءَ گوشاں کہ عطا شاد ءِ شاعری بلوچستان ءِ رنگ ءِ، بلوچستان ءِ عکس ءِ کہ بلوچستان ءِ مختلف رنگ دیما کیت۔ تو اے اکبر صاحب، نوکیں شاعری ءِ توکا مزنیں نام ءَ ما چو ذکر کتا، و غزل گیشتر گوشگ بوتا، نظم ہم گوشگ بوتا۔ پدا دیما تو کائے گلو وفا ءِ خوبصورتیں شاعری، منظور بسمل بہ بی، ممتاز یوسف بہ بی، تو یک مزنیں لڑی ہستے۔ تو جدید شاعری ءِ حوالہ، نوکیں شاعری ءِ حوالہ شعری دپتر ہم سک باز چاپ بوتا، خاص کر غزل ءِ حوالہ۔ تو مرا غزل ءِ و نظم ءِ نیاما فرق و تفاوت بکن و تو گیشتر کجام گوشتا، اے دوئیناں مارا ظاہر بکن۔ یعنی یکے ایش کہ بلوچی غزل منی خیال ءَ اے دوران ءَ کہ چہ درستاں دیمروی کتا غزل ءَ، ہاں۔ آ دگہ بار شاید پش کپتگاں۔ ہاں۔ بلوچی غزل ءِ توکا ہرچی کہ مئے مزنیں شاعرانی توکا نام گپتہ، اشانی انچیں انچیں خوبصورتیں شعر است۔ شاید ما اسٹوڈنٹ لائف ءَ بگر تک کہ انو ہر زبانے کہ ما زاناں آئی ءَ اسٹڈی کناں۔ ضرور۔ بلے بلوچی ءِ توکا لہتیں انچیں شعر ہستاں، اے شاعراں گوشتگاں کہ مردم ءِ دل ءَ ایر کپاں۔ بلے ما وش کہ مجلس زیبا بی۔ مثلاً، تو شاہ وش بکنے۔ شاعر ءِ شعرے، ہاں۔ یک بندے ایشیں کہ ما ہمے گپ ءَ عجب حیراناں۔ ما ہمے گپ ءَ، ما ہمے گپ ءَ عجب حیراناں، تو کہ زہر ءَ چیا وابا کائے۔ واہ۔ ہمینچو نازرکی خیال ءَ، ہمینچو سادگی است کہ مردم حیران بی کہ ظہور شاہ گوشدر چی گوشی۔ ہاں۔ بازار ءَ گلے جار کپتگ، ٹپیگیں دلے کئی گاریں۔ واہ۔ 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 بازار ءَ، بازار ءَ گلے جار کپتگ، ٹپیگیں دلے کئی گاریں۔ واہ، واہ۔ واہ۔ گونڈیں بندانی توکا انچیں چیز گوشتگ کہ عطا شاد ءِ بگوش، مبارک قاضی ءِ، اگر تو یاد بوگا یا گلو وفا، ہر کسی کہ ہستے، ما گوش لوٹیں کہ مصرعے۔ اچھا، یک شعرے کہ تئی دلا ایر کپی، آ ترا یاد بی نا۔ ہاں۔ اے دوران ءَ نظم غزل لہتیں شاعر، مطلب بشیر ءَ اگر تو بچارے، بشیر ءِ غزل اوں شر اَنت، بشیر ءَ انچیں نظم گوشتگ کہ آفاقیت آئی توکا است۔ بشیر بیدار ءَ۔ بشیر ءِ منی خیال ءَ غزلاں چہ گیشتر نظماں آ دوران آئی 80s ءِ 90s ءِ دور ءَ کہ گلوکاراں یا گشنداں کہ گوشتگاں، شریں شریں نظماں، مطلب بشیر ءِ یک نظمے کہ من چون کناں و شیر سبز۔ وش لسان و وش لبز۔ واہ۔ من چون کناں و شیر سبز و وش لسان و وش لبز۔ بیا بچار و سیل بکن، ادا بہا انت لبز۔ لبز، لبز۔ واہ۔ قلم بہا، کتاب بہا۔ واہ۔ مئے مہوشانی میتگ ءَ زلپانی پیچ و تاب بہا۔ واہ، باز وش۔ دگہ یک بندے ایشی کہ تو چے گوشے من چون کناں؟ ہاں، تو چے گوشے؟ وتا گوریشاں گون کناں۔ وتا گوریشاں گون کناں۔ واہ۔ پہ پشپداں سوال باں، پہ رندپداں مثال باں، وہدے بے ریائیں شاعر ءِ کتاب ءِ گپ و گال۔ گال، واہ۔ تو چے گوشے من چون کناں؟ وش لسان۔ وش لسان، وش لبز۔ واہ، واہ۔ یا عطا ہم، عطا یک شعرے کہ ذہن ءَ چہ درآگا ایں۔ مطلب عطا ءِ جند ءَ اگر تو بچارے اردو شاعری کتا، لیکن بلوچ آئی توکا آئی ءِ بلوچی شاعری ءِ یک مزنیں اہمیت و حیثیت ہے۔ عطا جاگے گوشگا ایں کہ پکیر ءَ پیر گوشاں، شاعر ءَ ولی نہ گوشاں۔ نہ گوشاں۔ مکار ءَ مسک مگوش۔ اے یکے بند ءِ توکا بچار، ایشی ءَ تیوگیں شاعر ءَ را پیش کتا۔ ہاں۔ کہ اگر مردم جنونیت ءِ توکا بیتے، مردم چہ وتا پر بگوزی یا سر بگوزی، ہاں۔ انچیں چیز تخلیق کن۔ بالکل۔ تو شاعری ہما یا ادب ہما سنچیں کہ مردم چہ وتی زانشت ءَ، چہ وتی معاشرہ ءَ درستاں سر گوزی۔ شاید انچیں چیز گوشی مردم گوشن کہ ایشی ءَ اے گوشتہ، اے کئی سمجھ ءَ پیداک ایں۔ ہاں۔ سمجھ ءِ نیاگ ءِ معنی ایش کہ تئی سوچ آئی ءَ را سر بوگا نہ۔ سید ءِ ترا یاد بوگا، سید ءِ گلو وفا ءِ۔ خیر محمد ءِ شعر ءِ یک بندے منا یات ایں کہ شاید ذہن ءَ دراگا، ہاں۔ جی۔ فی الحال من وتی شعرے گوشاں۔ ہاں، پوش۔ پدا کہ یات بی گڑا انشاءاللہ۔ جی، شرپ دارا اشکنوکاں، گپ مجلس دیما روان۔ آہانی شعرے گوشاں۔ نوں اکبر علی اکبر وتی شاعری ءَ پیش کنگا انت۔ جی۔ یا رتکگاں بازار ءَ چکبر۔ ہاں، رتکگاں؟ رتکگاں بازار ءَ۔ رتکگاں بازار ءَ چکبر سہی بہ بیت۔ ہاں۔ رتکگاں بازار ءَ چکبر سہی بہ بیت۔ رتکگاں بازار ءَ چکبر سہی بہ بیت۔ بیتگاں ہانواد ءَ لنڈر سہی بہ بیت۔ واہ، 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 اکبر، واہ۔ رتکگاں بازار ءَ چکبر سہی بہ بیت۔ بیتگاں ہانواد ءَ لنڈر سہی بہ بیت۔ واہ۔ چا سرا کاچاکیں بدواہ و بداں۔ چا سرا۔ چا سرا کاچاکیں بدواہ و بداں، کشتگ ماتانی چادر سہی بہ بیت۔ واہ۔ چا سرا کاچاکیں بدواہ و بداں، کشتگ ماتانی چادر سہی بہ بیت۔ واہ، واہ۔ ڈونگ و دز مالوار و ہکیں رستراں۔ ڈونگ و دز۔ ڈونگ و دز۔ ڈونگ و دز مالوار و ہکیں رستراں۔ واہ۔ بستگاں ہر راہ و رہسر۔ سہی بہ بے۔ سہی بہ بے۔ واہ، واہ۔ ڈونگ و دز مالوار و ہکیں رستراں، بستگاں ہر راہ و رہسر۔ سہی بہ بے۔ سہی بہ بے۔ واہ، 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 واہ۔ آسے کپتگ انچیں ڈیہہ دامنا۔ آسے کپتگ۔ آسے کپتگ انچیں ڈیہہ دامنا۔ ہشک رکیت مئے ہدا تر۔ سہی۔ سہی بہ بے۔ واہ، واہ، واہ۔ کوراں چم پچ، گنگاں نزیں، تریں ہر زبان۔ واہ، واہ۔ کوراں چم پچ، گنگ تریں ہر زبان۔ واہ۔ ہر کسیں سر ظاہرا کر۔ سہی بہ بے۔ واہ، واہ، واہ۔ کوراں چم پچ، گنگ تریں ہر زبان۔ ہر کسیں سر ظاہرا کر۔ کر۔ سہی بہ بے۔ واہ، واہ، واہ۔ ننگ براں ہمراہ و ہمشور بیتگاں۔ واہ۔ ننگ۔ ننگ براں ہمراہ و ہمشور بیتگاں۔ واہ۔ چیزے رہشون راہ دربر۔ سہی بہ بے۔ واہ، واہ۔ زبردست۔ پدا بگو۔ ننگ براں ہمراہ و ہمشور بیتگاں۔ واہ۔ چیزے رہشون راہ دربر۔ سہی۔ سہی بہ بے۔ سہی بہ بے۔ واہ۔ پل اکبر شانگ نداں۔ پل اکبر شانگ نداں۔ پل اکبر شانگ نداں واجہ سرا۔ واہ۔ پل اکبر شانگ نداں واجہ سرا۔ واہ۔ چنکا مانے آس و انگر سہی بہ بے۔ سہی بہ بے۔ واہ، واہ۔ پل اکبر شانگ نداں واجہ سرا۔ واہ۔ چنکا مانے آس و انگر سہی بہ بے۔ واہ۔ رتکگاں بازار چکبر سہی بہ بے۔ بیتگاں ہانواد لنڈر۔ سہی بہ بے۔ واہ، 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 زبردست۔ باز جوان، شرپداراں، شعر دیوان دیما روان انت۔ تو مئے مجلس بلوچی نوکیں شاعری بابت ءَ اکبر علی اکبر ظہور زیبی وتی خوبصورتیں غزل ءَ پیش کنگا۔ تو لازم ہما شاعرانی برکات ءَ یا ہما شاعرانی صدقہ ءَ کہ اے دگہ نوکیں شاعراں آہانی رندگیری کتا یا آہانی شاعری ءَ چہ اثر زرتا و آئی ءِ شاعری ءَ چہ متاثر بوتگاں، تو لازم ہما نمائندہ شاعریانی کرامات ءَ، آہانی انداز ءَ کہ اے دگہ مئے نوکیں شاعراں زرتگاں و بلوچی جدید شاعری یا نوکیں شاعری دیما برتا، اے حوالہ ءَ تو مزنیں شعری دپترے ہم چاپ بوتا، بلوچی ءِ کسر غزل ءِ حوالہ ءَ، تو اے بابت ءَ ما گیش جست کنیں۔ جی، ظہور زیبی صاحب، اے